ትግርኛ ትዛረብኻ ወድሽራሮ ተመጽዩ ትግርኛ ትዛረብዬ ኣነ ኣዋጋእኒ يا جون عركي أنا شلا باب أب مقلع عبي عتافتني كيتفسطن رجاء الكاس صليوا كلاتكم صليوا رجاء زبل تجرنيا صليوا كلاتكم هذه سبتي سمول يا دونت سبيك لكم الله تقولوا كلاتكم شلا شمي أب شلا شمي أمالات بال أب إيرترا أمالات بال حجر عدة توليده أب إيرترا بال مالات بال عدة توليده أب هولندي قمت علىه شميكا أورجينال شمي ريجن شمي كالا شميكا شلا كلتا 240 شمي كلتا 240 شمكا كلتا 240 ايو شمكا صحة لا شمي يا نسونا أنغولي ناي أنغول كاسم شم ناي أنغول كاشم كلتا 240 يا ناتكا شم شالا إس يكون يمچوا برازري يمچوكا دواني شلا هجي بتسعات جون دانيال بال مساي نبعس إيشي تبعس مسوجي Let's go guys. Tap. أنا نسخنا شلا Tap the screen. Yeah. Everybody tap the screen. Let's go to family. Everybody tap it. إيش عرنا كلياتنا بحنتنا يلا. دامو ولا Everybody tap the screen. يا مسكي thank you Double tap. فيسبوك Double tap guys. كلك ما بيسترى له Guys double and everything is double. بجاهم زي هاي سعر. Everything is double. Oh my god. تبعنا. أنت. جوكا يا راداني. جوكا يا بيا. أنت بلونا. ومنا جوزريا. نابلونا. جوكا يني أبا. Thank you so much. Big love and big respect. W Joker. يا زبت. هي شالا. هذا تلفون كأقوم متى؟ شالا. هذا تلفون كأقوم متى؟ فيسبوك الله. قاعد بتطق. شالا. يو ما نيجي شالا شتعت. ما نيجا واتساب. يا مان ده بس كده فاميلي. Let's go ترابل. Let's go فاميلي. Let's go. W Joker. Let's go. نوبلا تشوزريا. ديامو let's go my family. Roses. Arbolet roses guys. Let's go my family. Double. Arbolet roses. Tolo she my family. Yeah, what shall is banana. Everybody drop roses. Everybody drop roses guys. Everybody drop roses. Flower nested. أنت flower nested. Roses guys. Roses guys. أنت عين سوي ما تعدم نادي. تليو بنيالاتو. تليو بنيالاتو. عندنا دونات تقولكم لا فيور ده كلها كفيور كلها فيور ما يفتح كلها كفيور فيوري كلتا فيوري كلتا فيوري كلتا فيوري مريحنا نسد نحقنا نعين شلان بحنسا غيرنا له بجاهم بقرب قربة نحقنا بحنسا غيرنا له فلاور بلو أتا فلاور أنت سلسة سب كلتا سب فيورينا Oh my goodness أبا وينو لك فيورينا أتم بجاهم مرة نحقنا يا كلتياتنا بحنسا غيرنا مرة نحقنا يا كما هو يا هذا تكيري بجاهم جامعة قزنا وين دي معنا ولا جوكا يا بات Let's go Joker Thank you so much Big love and big respect Kidani يا بات Kidani Thank you so much bro Big love and big respect Thank you so much أطعكم أنا وليت قبل ما يفهم لا خلا سنة ما قد أمسلني يا بقى اللهم دونا في أرى مش نالو تنزي قالوا لي أراني شالا يا ما تعرف
ኣነሲ ብጣዕሚ ፍቅርን ክብሪን ኣለኒ ንዓኩም ብራዘረይ Thank you. Comment talk don't listen never mind okay no me too I have respect I respect love big love and big respect okay yes John Daniel comment talk ላይ حساوي كله comment حساوي yes يا مان حساوي thank you يا مان يموتها دامو guys دامو tap the screen كلاتنا guys أقام تباليلن I'm waiting just still now never give up everybody never give up my family Nayo tap the screen thank you so much you don't know who is gonna come we don't know thank you so much don't worry big love and big respect Jerry thank you so much man don't worry أقام تباليلن sometimes you lose sometimes you win I know you know everyday freestyle you know yeah إذا عابي جيمري إذا بيجاك أود شرارو خالي سب سعر إلين شلا زي أطفال علىك إذا بيجاك أود شرارو إذا أود شرارو ترى يدنقر قرا تاب يا ما تاب فاميلي أوكي كتات براتو جون مانجر جينينات جون thank you so much من جون كبير هاي جون yes سناب دائما قايس با سناب قطعنا يجي قطعنا يا هذا قلت أنا بعنسينا دلنا هنقطعنا موديا زبينو لا سناب موديا زبين إنن جوكا يني أبات وندمو برازري thank you so much bro big love and big respect جوكا يني Johnny so much you have to listen big love wait Millie wait one second wait Kirani yeni abba thank you so much big love and big respect Sari yeni na thank you so much big love and big respect Zuzuye شلا سمع الله thank you كلاتكم يا ترى تاب تقول لهم thank you سمع الله شلا يا نقرم أنا نسخم بيننا دلنا خي مسلم نقرم نفاميلي بعنسا خم زلنا نقرم أنا نسخن سي بعنسا غيرنا هم دلنا نقرم يعني سامي كلاتكم ماي فاميلي كلاتكم عبد زلكم تعبيت كلاتكم ماي فاميلي كلاتكم حزبنا انا نميل بحنسا لنا يا نعي نميل كاجي ما صعدنا ماي فاميلي انا فيلين بحنسا لنا حج جيم اوف 3 جيم اوف 3 دي اس جيم اوف 3 بيس اوف 3 1-1 no come on I'm kidding yeah 1-0 we have chance now we have to fight this game no take punishment punishment 1-1 hello Johnny هذا Johnny okay start 1-0 يعني يقلب عليش وندم let's go 1-0 لنا نعم guys فليتاي yeah thank you no thank you بحنسبنا بميكن بزلهم بحنسبنا كلكم فرحوا دامو أنا من نو أي قدر مني أنا كذاب الناس بقى قطرة يا حواد نطاق جيدان الناس بقى قطرة لنا يتصدق عندي بسلسة يا فاميلي يا شو عتمي تنقلن سبع لهم من نو غيش يا حرام عليكم يا جماعة من نو أنا يكون يتصدق يا زغ سعرنا يا عندي يا ولاد حجة لهم من نو يا الله تزيين أبات أنا الناس بقى يقطرة نو غيش لأني بشار وين كريستينا يننات أنا guys كوي guys أتستو كوي guys كريستينا يننات thank you so much big love and big respect guys ለነሱ እየቆጠረው ነው እኔ ጋር ነው የሚሰጠው እነሱ 21 ሺህ ሆኗል እኔ 900 ነኝ ምንድነው የኔ ጋር ታፕታፕ ብቻ እየቆጠረ ነው አንተ ጋር ነው እኔ ጋር እንደዚህ ነው የሚያሳየው ጋይስ ካላፍረም ፌስቡክ እነሱ 21 ሺህ እኔ 900 يا مان ماي فاميلي يا انا ابغى بجوم انا قاعد يقطر አይኔ ነው እዩት ጋይስ እነሱ 21 ሺህ انا قدام ለእናንተ ኖርማል ነው የሚታያችሁ hey Millie what are you score what you score how much bro don't worry my family is watching what you doing ታሪዬ እናት thank you so much don't worry my family is watching አይደለም ሰማኝ listen to me what is your score tell me score my score is you will see my score what will happen
እሺ በቃ ጋይስ ለኔ ጋር ብቻ ነው እንደዚህ ሆነው ማለት ነው። እኔ እኮ እናንተም ጋር እንደዚህ መስሎኝ። እሺ ጋይስ ክሪስቲ የኔ እናት ክሪስቲ ኩዊን ቴንክ ዩ ሶ ማች ቢግ ላቭ ኤንድ ቢግ ሪስፔክት ቴንክ ዩ ሶ ማች ሳሪና የኔ ቢግ ላቭ ኤንድ ቢግ ሪስፔክት ከሲ የኔ አባት ቴንክ ዩ ሶ ማች ቢግ ላቭ ኤንድ ቢግ ሪስፔክት ዝርያ ፎርኬ የኔ አባት ቀዳ ምርጥዬ ቴንክ ዩ ሶ ማች ቢግ ላቭ ኤንድ ቢግ ሪስፔክት ኪዳንዬ ቡቡዬ ሮዝስ ቶሎ ቶሎ ጋይስ ቶሎ ቶሎ እንዳበልተ ኤቭሪባዲ ድራፕ ሮዝስ ጋይስ everybody drop roses everybody drop roses guys ቶሎ roses አንተ ፍላወር ደረጃ ቀዳፎር ኬ ፍላወር ሙሉ ይነገራቸው ያራድዬ ልጆች አንተ ይነገራቸው የበያ አንተ ስለ ማርያም ሌትስ ጎ ጀግና ሞልተናል ወይ አነሳድ ላይ خف ወይ አነስ ደቆነ ላይ በቃ دبل فاميلي أبي دبل دمتي دبل ما في كده دقيقة وحجابكم مثلا زريا 4K thank you so much يا بقولتي وقن زلهم ساعات ادى يا راداليس thank you so much big love and يا فاميلي تاعكم يا يا ابو زلهم ستايل زريا 4K كدا 4K يا راداليس وسا أنا زي عارف اللي فوق ليز I'm a big boss. Christian Nut. Thank you so much, Queen. Big love and big respect. Thank you so much, Christian Nut. Na below na. So much. أقام نبانين. أسألكم أنا خلات ما أجازر. تلاقي صمنا إن شاء الله عليك تلاقي قرماو تولا أسعرهمنا يوم يلعك أسعرهمنا يوم ما نقعك كلها ما زاد لهم ستاي يوم جيم زي تتصاتنا يوم جيم زي تتصاتنا you're number one in that thank you so much big love and big respect thank you so much Sarina Yininat big love and يا معلم قبلنا سبيل كدا فورك يا رادالي كداني يا أباد يا أبوي بوبوي thank you so much أدري ما بجاوب أنا دعني بأدري مين 33 شيء حساب على هو قولوا لها داي نورمال داي 30 على 4 شهر له حتى كمان داي هنا يرتاح بس ما ورثنا داهم كذا كدا فورك دال بتنو يني أباد سارينا يني نات Thank you so much. Thank you so much, my family. Andanya nachu guys. Andanya my family guys are number one. Number one. I love you so much. I love you so much. Like Facebook. Thank you so much, guys. Thank you so much. Christian Nuts. I have no word for you. Thank you so much. Big love and big respect. Sorry, Yenina. Thank you so much. Big love and big respect. Johnny. Edda for Ki. Thank you so much. Big love and big respect. Thank you, Yenina. Kidani. Gio, thank you. كلاتكم يا ترى أنت ردوني. Thank you كلاتكم. My family love you so much. Thank you كلاتكم. حقاو ما ديك كاونا from bottom of the Lord. Hey. Calm down. Love you كلاتكم. Thank you كلاتكم. My family thank you كلاتكم. سريركم لنا. Thank you. Thank you. Shut up. Radio. Listen to me. Listen to me. Listening. Why? You listening? Okay. Listen. I get makin. Hey, Millie. Yeah. سمعني با برازري. مرحبا. سمعني با برازري. First punishment. بጭንቅላትኩም ቁሙኩም በጭንቅላትኩም ጣጣው ኢልኩም ጣጣው ክትብሉ ግምጣል ምግምጣል በጭንቅላት ጣጣው አረ ካላይ ክልተ ፓኒሽመንት ካላይ ክልተ ምን ይቀጡ ካላይ ቅጣት ሻወር ሻወር እወ
30 كيكو يا قبالي اوكي كالاي سلسته بانشمنت سلساي بانشمنت سلساي بانشمنت بإلكم نجوركم هيسكم مش كركريت كنا جزء إسراء جزء اوكي تردي كاد شلا يا انا اذن حزه شنكرر إذن حزو شنكرر انا قمت يا انا شنكرر قبل ارجع هذا كنا لو سم بقى شلا مزي 4 شحال ناين كلت شحال كلت شحال ابزيك خندي لهم بزيك ندير لهم ليس قطع لهم بالفيسبوك لهم على فيسبوك لا تليفون كوفا بلا هو انت اخني جراتي فيسبوك او زي حنكوني انا فيسبوك انا يكون بيك تكون خلال الجوزي يوم الروما شلا اتا يوم الروم تنا لودي نبي تقطعي هو يلي جمرو دقي مود شو تقطعي غموت هذا بالي لين ده سعر كان نمنتي تقطع مجمرتها مجمرتها تقطع وا تقطع برازر تقطع ابو جاريو تقطع افتر you gonna play أسون نأي تجريو نأي it's my business that's my business okay first you take your punishment مجمرتا قطعتك وسد مجمرتا ولا لهم فيسبوك لهم نعم جايز تاب نقبر جايز شلا سمع لها غادي انت قطعها دحر انت دي تتعويتو قداينا يكونن لك عنه هو زاد مبتينو من بتقرينيا جايز مبتينو هو شالا قطع ملي يا هذا جوني ها هذا انا كم تزور كم نزور مسألة أني يا فيلا مسألة أنا ها كم مسألة أنا انت كمان عم كل الوقت مسألة كايو هو اوكي هو إذنك هيسكا هو در إذنك هيسكا هو كمو هو سالا إسراجيزة هو شنكولل هو شنكولل إذنك حزة هو أذني حزة هذا ياكل ده جون أياكلن صنع برازري أياكلن كنت تعرفوا ويلك شالا clap your hand for شالا everybody clap for شالا ميلي خلاص ياكلك برادري ياكلك بقى ياكلك برادري جون دقم عندي بليز يلا one more بليز نا لومي كمتصيه كنتጫወቲና دحر كمتصيه كنتጫወቲና بعدا جوني برازري يمچكم برازري جوني يمچكم لا تتعيقاكو حاجه چانس يبكم አልተጠቀማችሁም ይመቻችሁ فاميلي كامينج ناو فاميلي كامينج هذا مي هذا أقدي أمنا نزمبا لا دقمت إلنا لا إن شاء الله أودلو والتشح بعفهم أودلو نلقى أبي إنا بقى غير حاجة تانية
ፌስቡክ ላይ ፈለው ኦኬ ከደገምዬ በሐቂ ስጋ ማርያም እንዲያሙ ነኺድ ኦኬ ነኪድ ኩላትካ ታብ ሼር ኩላትካ ሕጅ በጃኹም ጆኒ ስዶዶ ትሪብል አርከይ ከዓቱ ኦኬ አርከይ ከዓቱ አርከይ ክልተ አርከይ ቢር ኦኬ the alien in the building, the alien in the house. Atasir balo, ingima, bajak bahag zinenji. Ingima, please, ingima. Now I need your help, please, ingima. Guys, devil time, my family. Video yeni abat. Please, ingima, please. Welcome. Ya baya. Ini tiara dalej. Kulatkum haji. Kulatkum tahagaguzu. Kulatkum tap. Devil triple now. First gift is triple. The alien in the freaking beauty. Share the live. Triple. Triple no, double tap triple. Teamwork. Princess Yenina. Matu. Yes, guys, teamwork, my family. Yes. Teamwork, my family. ለምን እንዴ እንተጋገዛለን? አያሳስብም። push ነበር guys. አጆም አጆም አላዲልሽ ኩላት እንጂማይ እንደሻይ ኩላት thank you so much. Teamwork, guys. ኩላት thank you. Easy man, how are you? Thank you, Bazi. Video glove ale. Number, thank you. Thank you, Girmau. Thank you. Kulatum, thank you. Thank you, my family. Glove. Thank you, Kulatum. मेरी ये fix आ गया थी जी. Devil yaskanta video guys. Glove like كيف حمكم؟ glove like teamwork. ስለዚህ መተጋገዝ ናሸላቱ ገብት ንሸላቱ ግላብ ላይ መርጣችሁ ግላብ ሲለቀቅ ቲምወርክ ማይ ፋሚሊ ቴንክ ዩ ኩላትኩም ማይ ፋሚሊ አጅኩም ማይ ፋሚሊ ፕሊዝ እዚያ ኸይን ሰዓት እዚያ ሀጂ ዕድል ይቦምና ኣሎ በጃኹም እዚያ ዕድል ይቦምና ኣሎ እዚያ ኸይን ሰዓት ናሸላ እናቴን ሞጣይ እኛ መጨረሻ ላይ እናስቀምጣለን። ሞጣጂ የኔ አባት አሁን ቪዲዮ ያስቀምጥ ደብለይና ሼር አድርጉት። አላህ እንደውም ና ፌስቡክ ነው ማለት ነው። እንደሞ thank you ናቲ thank you so much thank you so much ሁሉ ከም እንደሞ ሰረናን ባሁን እንዴ አይሳዓርና ግላባለ አስቸገሩን እኮ አጆም ወላድና ታብታብ ነበር እዲም ጊፍትን ታብታብ ነው አለኝ ቪዲዮ 30 ላይ ግላብ አስቀምጥ ዳብላት ሐሰብ ተጠቆሙ ላይ ዳብላት ሐሰብ ጋይስ ዳብላት ሐሰብ 30 ላይ በቃ ቡቡዬ 30 ላይ አስቀምጪው። እሺ እዚህ ማን ጋይስ ኮፒሊንግ አድርጉ። ማይ ፋሚሊ ኮፒሊንግ ሁላችሁም ኮፒሊንግ ጋይስ በደም ኮፒሊንግ በደም ኮፒሊንግ ማይ ፋሚሊ yes ኮፒሊንግ ያረጋችሁ ጋይስ ኮፒሊንግ ያረጋችሁ ማይ ፋሚሊ ኮፒሊንግ አድርጉት። ኮፒሊንግ አድርጉ ጋይስ ሳሪ የኔ እናት ሳሪ ግላቡ ግላብ ላይ ቲምወርክሽ ግላብ ላይ ቲምወርክ ማይ ግላብ ላይ ቲምወርክ ግላብ ላይ ቲምወርክ ጋይስ አሰተስ ከይሰብ እንታይ ጎል ጋይስ በኮፒሊንግ አስጨንቁት
አስጨንቁ በኮፒ ሊንክ ኮፒ ሊንክ ኮፒ ሊንክ ኮፒ ሊንክ ማይ ፋሚሊ ada nana eritrin tagaru nana ban tagagas ናግዞጆዬ አስቀምጥ ፊዶ 30 ላይ አስቀምጥ 30 ላይ ቡቡዬ ሬዲ ዊኒ ኖርማል በፋሚሊ ይዘግላብ ጋይስ ይዘግላብ በአምስት ነው ይባዛል በአምስት በጋላክሲ እንደርስባቸው አንድ ጋላክሲ ግላብ ላይ እንደርስባቸው አንድ ጋላክሲ ግላብ ላይ ከቆጠረ እንደርስባቸው ይዘግላብ ቶሎ ጋይስ ቶሎ ይዘግላብ አረን ያልከው ታግዙ ጀነራል የኔ አባት thank you my family engima love you so much ማለት ወይኔ የት ሄዶ ነው ጆ ደብል my family ያ ቡዲ የኔ አባት ወዲህ ታላማ ጆ የት ሄዶ ነው ኧረ ተመለስ ወይኔ ወዳ አይተኸባ سعرنا صنع 10 شح كيف ተዘጋበት ምን ማለት ነው ተዘጋበት 10 شح كيف